دروشم ءَ بوت کن۔ جی ہو۔ تو ایشی ءِ دیمروئی سک المی ایں۔ تو اے بابت ءَ ما الم ءَ جست کنیں۔ امید بگٹی، انچو کہ یک ڈرامہانی ہما ٹائم ءَ ریکارڈنگ بوتا، انچو کہ آفتاب صاحب گوشگا ہا، یک مزنیں سیریز بوتا، مرچاں بلے اے آ سسٹم نیست، ہما نظام کہ ہما ریکارڈنگ، آ حساب ٹی وی ءِ حساب ءَ ہوں نیست، ریڈیو ہوں تو نہ گندے، او پد آرٹسٹ لازم آئی ءِ پلیٹ فارم ہمیش کار کنگی، تو اے حالات ءَ چے وڑ گندے؟ دشتی صاحب، گپ ایش ایں، اول ڈرامہ بوتا جبل ءَ معلوم ایں، ہما ہفتہ ہفتہ پورا ریہرسل کرتا۔ ہاں۔ ٹھیک ہے، ریہرسل، پدا اسکرپٹ ما دور دات چوش زبانی یاد کرتا، جی۔ ٹھیک ہے نا؟ نوں ہما کجا ہما وقت نے، نوں ڈرامہ بھی نیست ایں۔ ہاں۔ تو نوں کم کم ماہ پدا، دو ماہ پدا ایک براہوئی بلوچی کئے، وقت پشتو کئیت۔ مطلب نوں ہما سسٹم چہ ہے۔ بنیادی سبب چی بوتگ؟ سرکاری سرپرستی نہ بوگ ءِ سبب ایں؟ جی۔ سر، اے تو گوشت نہ کنی، مالے ڈیپینڈ کن، آنی چے، ما تو آرٹسٹ ہاں، مئے واسطہ تو ظاہر ہے۔ ہاں۔ ڈرامہ انچا باز بھی ہاں۔ ہمے واسطہ جوان ہے، مانا۔ ہما کہ نہ بھی ڈرامہ اور ظاہر ہے، ہما ریڈیو پدا ہم ہمیشہ کہ ریڈیو چلی، جی۔ چے نہ، ہاں۔ بند نہ بوتا نے ہما۔ ہاں۔ گیپ نہیں آتا۔ ہاں۔ لیکن ٹی وی ءَ باز ہمے گیپ آتا مرچی۔ ہاں۔ بس۔ نہ اسٹیج ہے، نہ فلم ہے دا۔ ہاں۔ یہ تو بالکل لیکن ریڈیو ٹی وی بوتگا۔ ہاں۔ سارے دو بوت۔ ہاں، تو انچو کہ ہمے جست کو تو مطلب ساری ہمے ریڈیو ٹی وی بوتگا، بلے ہمے ریڈیو ٹی وی ہوں آوڑیں آلات نیست ہیں یا وہ سرپرست۔ پی ٹی وی کوئٹہ اور سینٹر اور ہمے ریڈیو، میرے خیال پاکستان ءِ تمام چیاں گوں ٹکرتا اور باز بہترین ہمے۔ اور اولی وار ہمے پاکستان ءِ تہ پی ٹی وی کوئٹہ شا ہاں۔ آؤٹ ڈور شوٹنگ بوتا۔ ہاں۔ اور آ ڈنے کراچی ڈرامہ تک، لاہور ڈرامہ تک آؤٹ ڈور شوٹنگ نہ بوتا۔ ہاں۔ ہمے واحد ٹی وی اسٹیشن بوتا کہ ایشی ہر چیز آؤٹ ڈور پیش داشتا، گدان پیش داشتا، کوہ پیش داشتا۔ ہاں۔ و ہمے کوئٹہ سینٹر کس پاکستان ءِ تہ یک بلائیں وتی یک مقام بوتا۔ بوتا۔ دھواں ڈرامہ سیریل، شانتل ڈرامہ سیریل، چاکر اعظم، اے ہاں۔ دنیا۔ ہاں۔ یہاں تک کہ من تمہارا یاد ہے کہ ہمے چاکر اعظم یا دھواں ڈرامہ روڈ بند بوتا۔ روڈ بند بوتا۔ ہاں۔ پیشا ایک کیبل میبل نیست ات۔ ہاں۔ دیگر چی، انٹرنیٹ نیست ات۔ بس ہمے یکیں چینل ات، ہمے یکیں چینل ءَ مخلوق گڑا چارتا۔ تو اللہ ءِ کرم بوتا، ہمے پی ٹی وی کوئٹہ سینٹر ایک بلائیں نامے بوتا، ہمے آرٹسٹ حسام قاضی، ایوب کھوسو، حمید بگٹی، آفتاب جبل، اے درستیں کراچی ءَ، جی۔ ہمے لاہور ءَ کار کتا۔ جی۔ نوں بیان، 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 نوں ہمے آرٹسٹانی ہمے کہ 2005 ءَ پد کس ہاں۔ بلوچستان ءِ تہا ہچ کہ حالات خراب بوتا، ہاں۔ سیکیورٹی حالت بوتا اور معاملات خراب بوتا۔ تو حکومت ہمے ہمیشہ کس، ہمے کس بلوچستان ءِ تہ مایوسی ایک ہاں۔ لہر است ہر جی۔ نیمگا، ایجوکیشن ءِ نیمگا بل اور چی ہے، ہاں۔ گوازی ءِ نیمگا۔ انٹرٹینمنٹ ءِ نوں ہمے پش کپت ہمے ڈرامہ و ٹی وی۔ جی، جی۔ ایشی سرا ایشانی چم سک ات و ایشی بجٹ ءَ بندش کو۔ ہاں۔ پیشا شمارا یاد ہے ناظرین و شما چاروکاں ہاں۔ کہ ہمے بلوچی، پشتو، ہاں۔ براہوئی اور اردو ڈرامہ سیریل ہر سہ ماہی تہ بوتگ۔ ہاں۔ مزاحیہ ڈرامہ بوتگ، تلخ و جن، اے شما ہاں۔ مخلوق انٹرٹین بوتا۔ ہاں۔ اور مخلوق وتی کلچر ءَ چارتا، مخلوق وتی مہمانداری و روایتاں چارتا۔ جی۔ بلوچاں وتی کلچر ءَ پیش داشتا۔ ہاں۔ براہوئی و بلوچ ءِ قصہ ہے، لیکن آئی وتی وتی ہاں۔ زبان، وتی دود و ربیدگاں پیش داشتا۔ پشتون جو ہمارے، جو ہمیں پشتون بوتگاں، آیاں وتی کلچر ءَ پیش داشتا۔ ایک رچ، ایک بلائیں اسکرین ءِ تہ برا داتا۔ مطلب کمپٹیشن ہاں، ات پورا نا، کمپٹیشن ہاں، بھی بالکل۔ بوتا اور ہر سہ ماہ پد ایک روٹین چلتا، آرٹسٹ، ہاں۔ نوکیں آرٹسٹ آتگاں، کونیں دیما شتگاں۔ اے سلسلہ ءَ حکومت ءَ بند کرتا۔ ہمے نوں نہ بلوچستان ءِ تہ نہ بلوچی ڈرامہ ہے، نہ پشتو ڈرامہ ہے، نہ اردو ڈرامہ ہے، نہ براہوئی۔ نہ براہوئی ڈرامہ ہے۔ جی۔ ہمے کلچر شو گار بو۔ ہاں۔ ہمے کلچر گار بو، چی ءَ گار بو؟ ہاں۔ اکسیں بلائیں ٹی وی اسٹیشن ءَ تقریباً 250 کمرہ انت آئے اور پاکستان ءِ شدوسیں ٹو ایم اسٹوڈیو نمبر ون ہے۔ ہاں۔ ہمے کوئٹہ ٹی وی اسٹوڈیو، لیکن چی ءَ ویران ہے۔ ہاں۔ ہمیشی کہ آئندہ سرپرستی نے۔ جی۔ ہمے ملک ءِ تہ، ہمے خاص کر بلوچستان ءِ مخلوق ءَ جی۔ ہمیشہ کست اے ہر فیلڈ ءِ تہ پشتا ہاں۔ کنگ ءَ۔ چیا کہ بزاں اے دیما مرے۔ ہاں۔ دیما رہے تو اے پدا گپ جنا۔ ہاں۔ نوں ہما شریں گپ ہمیش کہ ہمے بلوچستان ءِ ہمے نوں، یا ہمے نوکیں ہمے وزیر اعلیٰ ءِ اور ہمے ہرچی کہ انفارمیشن ءِ منسٹر ءِ جی۔ و ہمے سیکرٹری ہمے سہیل بلوچ صاحب، کلچر انٹرسٹ گرگا کہ بھئی ہمے واپس ہمے وتی ڈرامہ آن کنڈا واپس بیایاں۔ ہمے وتی کلچر ءِ کنڈا بیایاں، ہمے وتی آرٹس کونسل واپس آباد بہ بی۔ ہاں۔ او تو من یک درخواست باز وقت پد اسکرین ءِ پتا آتگوں۔ او ما ہمیشی آتگوں کہ ما واپس ہمے ٹی وی ءِ رونق ہم بحال کنیں۔ بحال کنیں۔ اولی منا پرائم منسٹر پاکستان ءَ ریکویسٹ ہے۔ جی۔ انفارمیشن منسٹر، فیڈرل منسٹر سے ریکویسٹ ہے۔ اور وتی بلوچستان ءِ وزیر اعلیٰ سرفراز بگٹی صاحب سے ریکویسٹ ہے۔ انفارمیشن میں وزیر شاہی ریکویسٹ کنی کہ ہمیں یک سوالے ہمیں the federal تا پکان کہ ہمیں بلوچستان تا ریڈیو اور ٹی وی پروگرام چیئے بندہ؟ چیئے بندہ؟ آیا ہمارا the artist نے، ٹیلنٹ نے؟ جی۔ ہر چیز است۔ تو شما نور انٹرنیٹ ءَ پچ کن، یوٹیوب ءَ پچ کن، ہمیں بچک تالان ءَ کار کنگ ءَ۔ ہاں۔ لیکن چی ءَ ٹی وی دروازہ بند ہے۔ ہاں۔ مرچی ٹی وی اسٹیشن ءَ یک آرٹسٹ شت نہ کن، جی۔ من شت نہ کنی، تو شت نہ کنے، چی ءَ با؟ ہاں۔ یہ ٹی وی اسٹیشن ہمیں گے، ہمیں قوم ہے گے، ہمیں بلوچانی ہے، جی۔ ہمیں براہوئیانی ہے، ہمیں پشتونانی ہے، ہمیں اردو اسپیکنگ کہ ہمیں داستا ہمانی است۔ یہ ٹی وی اسٹیشن بند ہے، ڈرامہ بند ہے۔ نو ہمیں آرٹسٹ کہ نو یک آرٹسٹ ہے گلالی۔ جی۔ ہاں، سنگر ہے۔ فوک سنگر ہے۔ ہاں۔ سنگر ہے، گانا جتا، گانا نو نے۔ ہاں۔ ہاں، غریب ورگ غریب آرٹسٹ ہے، ورگ نانے نے، یا دیگر اچھے آرٹسٹ ہے، ڈرامہ کار کرتا، ڈرامہ نے۔ جی۔ نو ہمیں آرٹسٹ انچے خوددار، چی مردم ہاں کہ نہ پنڈت کنا، نہ یہ کسی دروازہ شت کنا۔ آخر ایشانی انچیں حالت بو کہ گلالی مرگ ات کہ زر نیست کہ مردم کشا نان چیزے بدے۔ گڑا حکومت تا چیزا انگو آنگو معلوم بو، اے ڈی بلوچ صاحب و ادا درسے، ایوب کھوسو ات، درسے آرٹیکل لکھ بھئی، ہمیں ڈرامہ ختم بوتا، ہمیں آرٹسٹ مرگ ءَ۔ جی۔ اے وہ نہ پنڈ، ہاں۔ گڑا نہ رہن کہ بڑا زر نے۔ ہاں۔ ڈرامہ بند ہیں، پشتو ڈرامہ بند، براہوئی ڈرامہ بند، اردو بند، ہمیں کلچر گڑا چون گار نہ جی۔ کرا۔ تو ہمیں ریکویسٹ ہے، ہاں۔ حکومت پاکستان ءَ شہ، حکومت حکمران ءَ شہ کہ ہاں۔ ہمیں ٹاپ پرائرٹی تا ریڈیو اور ٹی وی ڈرامہ ہم بحال کنا۔ جی۔ ایشاں بجٹ بدیاں۔ ہاں۔ ہمارا گوشن ٹھیک ہے، بلوچستان، ہم لوگ کا جو ہے سنگ میل ہے، ہمیں، ہاں۔ ہمیں چیئے اکانومی ہے۔ جی، جی۔ گوادر ہمیں کے۔ ہاں۔ اور ریکوڈک ہمیں کے۔ پرائم منسٹر آف پاکستان گوشی کہ ہم ریکوڈک کی وجہ سے ہم لوگ اپنا پاکستان کے سارے قرض ہاں۔ ختم کر دیں گے۔ ارے، جب ہم لوگ تمہارے قرض ختم کروائیں گے، ہم جب آپ کو ریکوڈک دے رہے ہیں، اب ٹی وی سندک دے رہے ہیں، تو آپ ہمارے ریکویسٹ کر کے ہماری جو چیزیں تھے، ان کو تو دے دو۔ ہاں، ان کو نئی چیز تو بعد کی بات ہے۔ نوکیں چیز دے گے پد گپے جو ہمیں ڈرامہ بحال کنے، ہاں۔ بلوچی ڈرامہ بحال کنے، براہوئی ڈرامہ بحال کنے، پشتو ڈرامہ بحال کنے، اردو ڈرامہ بحال کنے، ہمارے فائنینشل اسسٹنس کی ضرورت ہی نہیں ہے۔ بس، بس۔ یہ جو پیسے، جو یہ زراں کہ ہمارا گورنمنٹ دے گا، ایک قسم، ایک قسم، ایک باز، دنیا تے چو نہیں۔ چو نہیں ہو۔ دنیا تے، تمام دنیا تے کس آ کہ عزت فنکار گے، آ عزت ایکٹر گے، یک ایکٹر گے نہیں۔ جی۔ امریکہ تے بلائیں بلائیں to business man, minister without security گردن، لیکن ایکٹر وہ ہزاراں سیکورٹی۔ ہاں، بالکل۔ ہمیں ملک تے عزت نہیں۔ نو شما ہمیں ریکویسٹ ہے پرائم منسٹر اشا و وتی بلوچستان وزیر اعلیٰ اشا کہ شما اگر بلوچستان اسمبلی تا نشتگ ات، شما ایک قرارداد پاس کنے کہ ہمیں بلوچی اور براہوئی پشتو کلچر گار بوتا۔ جی، جی۔ گار بوتا، ہمیں ڈرامہ کہ نہیں۔ بس جو۔ ڈرامہ واپس بحال کنے، واپس ٹی وی رونق بحال کنے۔ اور اسی واسطہ من باز وقت اسکرین ءَ دور اتوں، پرچا کہ ڈرامہ نیستگ ات، لیکن نوں منا درستیں سنگتاں، ہمے ڈرامہ ایکٹراں گوشتا کہ بیا، بیا تو ہمے رہنمائی ءَ بکن، ہمے دیما، ہمے اچھی لیڈ بکن، ہمے گپاں بجن، گورنمنٹ ءَ گوں گپ بجن، ہمے رائٹسانی گپاں بجن، ہمے فنڈ ءَ، ہمے یک فنڈ ءَ آرٹسٹانی انڈومنٹ فنڈ ءَ گورنمنٹ ءَ داتا۔ ہاں۔ شیشی ایشو کہ آرٹسٹ 20,000، 30,000، 40,000 منتھلی رسیت، آئی گس چلی۔ ہاں۔ تو آئی گس کہ چلی، آئی شاہی معاملات چلا۔ لیکن یہ زر رو یک مخصوص زر ہے۔ ہاں۔ یعنی 40 لاکھ یا چکسا ایشان نو ایک آرٹسٹ نو وزیر اعلیٰ بلوچستان ءِ ویژن ہے ہاں۔ کہ تمام بلوچستان ءِ آرٹسٹاں رجسٹر بکنے، ایشان آئیڈینٹی کارڈ اش بدتش، ایشان کست ہر طبقہ ہے، یعنی گانا والا نی جتا رجسٹریشن بوتا، میوزک جتا، ڈرامہ ہے۔ تو یہ درست ایکٹران کے رجسٹر کرتا، جی، جی۔ ایشانی تعداد بہت زیادہ ہے۔ ہاں۔ پورا بلوچستان ایکٹر اور آرٹسٹ، میوزک ہے، کوہلو ءَ شہ بگی، ڈیرہ بگٹی ءَ شہ بگی، ژوب ءَ شہ، یہ دراہ ایکٹر اور آرٹسٹ نو رجسٹر بوتگاں اور تقریباً پیشا 100، 200 مردم ہمیں زر رستگاں۔ نو۔ زر رستگاں۔ اے نو 109۔ کست، نو انشاءاللہ من گوشی کہ درست ایکٹران کہ زر رسی، ایشی واسطہ من وزیر اعلیٰ بلوچستان اور اپنے وزیر کلچر زرین مگسی صاحب ءَ ریکویسٹ کنی کہ آ وت وزیر اعلیٰ بلوچستان اے فنڈا ڈبل پکاں اور ہر سال بجٹ ءِ تہ 10% ایشرا بہ بڑھائینی تاکہ زر ایشانی مالی مدد تو بہ بی اور ہما مخلوق ڈرامہ ءِ کنڈا واپس بیائے۔ انٹرٹینمنٹ بھی، انٹرٹینمنٹ بہ بی، مطلب حمید بگٹی ہما ایش درست ایک ڈرامہ بلوچی جوڑ کناں۔ دہن نے بولان چینل ءَ کہ بھئی، یہ ہمیں کلچر نیمگ ءَ شہ ہمیں ڈرامہ بنانتا، ہمیں شہ زر نہ لوٹا، ہمرا زر ایشان داتا، یہ ڈرامہ بولان چینل ءَ چلانا۔ و یہ وڑ چلانا، و آ سائیڈ ہم وزیر اعظم اور پیغام اور ایش دا وزیراں گوشن کہ شما برے اسمبلی تے گپ بجنے۔ جی۔ کہ گپا بجنے کہ ہمیں بلوچستان ڈرامہ چیئے بند ہے با۔ ہاں۔ چلو، ہم لوگ آپ کو سب کچھ دے رہے ہیں، ریکارڈنگ دے رہے ہیں، ہم لوگ آپ کو جو ہے گوادر دے رہے ہیں، ہم لوگ آپ کو جو ہے سیندک دے رہے ہیں، تمام ساحل اور وسائل دے رہے ہیں، لیکن ہماری چیزیں ہم سے مت چھینو۔ جی۔ اگر ہم سے یہ چیزیں چھینیں گے، اگر ہم سے ایشان چیزاں شما زنت، تو اس تو مایوسی پیدا بی، فرسٹریشن پیدا بی، معاملات خراب بیں۔ جی، بس، بس جو۔ بس بہترین۔ آرٹسٹ اور آرٹسٹ ایک امن ہے، چی ہے، گپ جان۔ بس جو۔ عام آرٹسٹ اور فنکار اور یہ کھلاڑی دنیا تا امن ہے گپ جنا اور یہ محبت ہے گپ جنا۔ بس جو۔ ہمیں بلوچ قوم، ہمیں بلوچستان قوم سر اگر رول کرے تو محبت اگر رول پہ گا۔ بس جو۔ آئی دلان پہ کٹ۔ بس جو۔ اور جنگ و تران و یہ لٹا و کبھی ہمیں بلوچستان مخلوق نہ چو کرت کا، نہ سر جھکائنتا۔ بس جان۔ بلوچستان مخلوق کو اصلا کس محبت زبان درست کا۔ بس۔ اور دیگہ بس من تو جستے کناں۔ جی شرفداراں، اے جذبات اتاں، آفتاب جبل ءِ لازم وتی فن ءِ گوما، وتی ازمکارانی گوما کہ آئی ءِ درد یا کہ مختلفیں رنگا آئی ءَ وتی اظہار کنگا تو لازم مہر، آرٹ، فن، ہما چاگرد، ہما قوم، ہما علاقہ دیمروئی کاں، اودا وشحالی کہ محبت و براہندگی بی، اودا فنکاری، ازمکاری یا ترقی رسی، تو لازم اے درستی کلچر۔ مست توکلی۔ ہاں۔ مست توکلی 400 سال ساری وتی شعر و شاعری تا گشتگے کہ جوان نئے جنگانی بولی، جوان نئے جنگانی بولی، کئے وتی سنگت ءَ رولی۔ رولی۔ پرچہ شما وت پہ وت براس مڑتگ ات؟ پرچہ شما وت پہ وت چی اڑتگ ات؟ چیا کہ یک دگر عزت اگاں ما نہ کناں، یک دگر گپاں ما نہ اشکاں، یک دگر رائٹس ما نہ دیاں، گڑا انچو بی۔ ہمے وڑ بی۔ باز جوان، واجہ حمید بگٹی مارا فون کتا، محمد ربیع چہ۔